سلام كما يتوعلو كبرات تقاطالتي فنوي اير تي في روح اسبع القدس يوحنس نملا حزب ايرترا نتمننا نلومي قدام 11 مسكرم فرق معلتن فرقان سدالو زيناو مسنادو حزنا لكم قريبنا لنا كتكاتاتولنا بخبر زعدم بيتروس منكسي ارس زينا بزو قدس قداماو كيرلس بمغنيات بعال قدس يوحنس قال براكي يبوم حرشاو لمعد تسني على قدر بتصبغ درجة كم زركب تقليتهم عبد النزوة بعد كم حرة عبها قراو مرمرا شامنا يكفلي العلنات بزمزقب وتمارو تشليمهم حبرات أفريقيا عبالنات جيني ناي مدسكال سقم تواسيدو هنتات مسمر بحرية وغاز النورد ستريم 2 كم تزازمه روسيا فليتا اب اسبانيا وسناسن ماكلاي بحري تخصيص زركب بارع مرور زوردو عنوت كم زوسخه تقاليهم بتوع قدس قداماو كيرلس حمشاي باتريارك ورس ليقانه باباسات اورثودوكس توحد بيت كريستيان ايرترا بمغنيات بعال قدس يوحنس قال براكي هيبوم انكو عكا بزمن ماتيوس وانجيلاوي نا بزمن ماركوس زيناوي ابصحنا زبولو بتوع قدس قداماو كيرلس زمن محرات زمن سلام زمن رهوان زمن فقرن كجبرلنا سناي منيتهم قليصهم نسمع سعيبهم متحجاز نبورن كبورن بهال حزب ايرترا سلازقونه نصقمات كنذكر بحمام نساقي وغناتنا كنبصح نزحازونو كانت صنانع كمون نزختاماتن نزيبلومن من مقال كينرسع بملباو بفقرن متحل لاين سناي جبر كنعي نزي تسرحه كنسرحن نستجمره كنفصمن اباتاو مخرم لاغيسوم بوتو قدس قداماوي كيرلس حمشاي باتريارك ورسن ليقان ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ኣብ መወዳታ ኣብ ውሽጣ ሃገርን ወፃእን ዝነብር መላ ህዝቢ ኤርትራ ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ንዝርከቡ ሕሙማን ኣብ ሓያል ጻዕሪ ንዝርከቡ ሰሙያ ጥዕና ኣብ ሓለዋ ሃገርን ልምዓትን ንዘለዉ ሓይልታት ምክልኻል ከምኡን ኣብ ተሃድሶ ንዝርከቡ ናይ ሕጊ እስራት ርሑስ ሓድሽ ዓመት ግእዝን ሰናይ ምንየትን ገሊጾም حرشاو لمعت تسني على قدر بزحزنا زلنا عامت الميع وزلوش حنقل 200 هكتار مشلا سمسمن عفونن بزرخ وزلو اخل مايا بتصبغ درجة كم زركب تقليصون وكل ارينا مانيل تسفاي بملكع تصبصاب نزدالو زيناو تحستو غرمسكال غرزغير كقربوين اب تحتي كوربوريشن زراتن طريتن ايرترا زمحدر حرشاو لمعت تسني على قدر بمألي وحجن زناب كراماتن بزرخبه زلو اخل ماي اب صبق درجه بصحو اكاد سرحت بروجكت اتو داويت ابرها ني ارينا بزهاب حبريتا للزبن نحدشن 720 حرستات تقماطو تسني على قدر 13 سنتيمون انجحين نفس وقفهم كفرق هكتار كسب 1 هكتار مريت كم استعدله بتقلل دما 1200 هكتار مشلا سمسمن عفن لميع كم زل قليصو حرشا ولمعت تسني على قدر من ماي وحوس مريت دما فريان بمخانو وخل صعري زكايد حرستات كاب 1 هكتار كسب 4 كونتال كم زحفسس تقسه اتو داويت لو معمتنا 1 هكتار بحساب 250 نغفه بتراكترات منقسس توهب اغلوت محرس نقطتاونت حرستات بقوتات صل مخانو افليتو حد حرستاي كابزي انت وحده 4 كونتال بير هكتار يزوت 4 كونتال كاب هكتار امو امس انጫ لو انጫ شيطو اتخبابي دلو سعرون اند عصد شيطوم منابرهم بصبو بحلفو عدا زي بلهم خساره زي بلهم تراكتر تدالين تيرت عواغا حصر واغا نامنت ابلبزون استغبره بتناي دلو صقمنا ህብረተሰብ ተራዩ በትናይ ኮሮና ዲናይ ካሊ አነ ሽግራ ተራዩ በሕሱር ወይ ካን ብርትዓው ዝሆነ ዋጋ ንሓንት ሰዓት ብ150 ናقፋ ንኻርሱ ኣብናይ ሓሻሻን ኣብናይ ስልኮን ኣብናይ 3 ሓሻሻነ 175 ናقፋ ንኸፍሉ ተሓቢሮም ፍርቂ ካብትናይ ቀረብ ነበረ ፍርቂ ምስተና ሓረሶት ከተራዩ ኮላ ምስተናይ ግሊ ትራክተር ተራዩ ኮላ 700 800 600 ዝሎ ب150 ساعة كفلو كلو زيرة عود هنا تحرصت بصبو دليلن صبو سمعتن تقبلوا يحرص على مالتي
ኣብቲ ፕሮጀክት ነዊሕ ዓመታት ብማሕበር ተጠርኒፎም ዘልምዑ ኣባላት ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናትን ኣባላት ሃማድአን ከም ዘለዉ ዝጠቐሰ ኣቶ ዳዊት ብዘካይድዎ ጻዕርን እቲ ፕሮጀክት ብዝገብረሎም ደገፍን ዝምስገን ውፅኢት የመዝግቡ ከም ዘለዉ ሓቢሩ እዚኦም ብሓንሳብ ኮይኖም እቲ ማዮም ዝጥቀምሉ ብሓንሳብ ኣዛራኦም ማሕረሰም ብሓንሳብ ጠርነፍቶም ኣለዎም ኣስማት ዝርዝር ኣለዉ ነናቶም ኣለዉ እዚኦም ከዓነ ዝኾነ ጠለቦ ጠለብ ከዓነ ብሓንሳብ ስለጠልቡ ንሕና ብሓንሳብ ኢና ንቦ ትራክተር ዝመጽሓነ ልክዕ ከምቶም ህዝቢ ዝካፈሉ ልክዕ መዓልቶም ሓልዮም ይወስዱ ማዮም እውን ልክዕ ከምቲ ህዝቢ ዝካፈለውን ሰዓት ኣለዎም ግዜ ኣለዎም ወረቐት ታይም ቴብል ተዋሂቦም ተዓዲሎም በታ ሰዓቶም ተኣሽፈሪኦም ማዮም የስትዩ እቲ ዝበዝሕ ቦታ ከዓ ከም ትሪእዎ ከዓነ ጽቡቕ ቦታ እዩ ዘለዎ እቲ መሬቶም ተሕርሻኦም ማይ ሰቲ ጽጉብ ዘሎ ዝኾነ ዓይነት ክንኻን ይገብርሉ ኣብ ጽቡቕ ደረጃ በጽሕዎ ኣለዉ ሕጂ ክኢላ ሕርሻ ኢንጂነር ኣድሓነ መሰመረ ብወገኑ ቅድሚ ክራማት ዝተኻየደ ንጥፈታት ምጽራግ መስመራት ማይን ምድልዳል መሬትን ዘጠቓልል ምድለዋት ኣብ ምክዕባት እቶት ሓረስቶት ልዑል ኣስተዋጽኦ ከም ዘለዎ ገሊጾም ማሽነሪ ክመጽእ ከሎ ድበት ስለ ዝገብር ቀጻሊ ዓመት ይጸሓሪ ኣብቲ ክራማት ምስ በጽሐ እቲ ማይ ብምቕረሐ ንዝርግሖ ኣብቲ ናይ ሓጋይ ከዓ መስናው ኣለና ነጠብጠባዊ ከምኡውን ዲጋላትና በትሪጋኻ ዝለምዕ ኣሎ ዘርአቲ ኣብቲ ፕሮጀክት ካብ 1994 ዘልምዑ ዘለዉ ሓረስቶት ብወገኖም ኣብቲ ፕሮጀክት እቲ ዝዓበየ ብድሆ ፀህያይ ምዃኑ ብምሕባር እቲ ፕሮጀክት ብዝገብረሎም ዘሎ ደገፍን ውልቃዊ ፃዕርን ግን ነቲ ብድሆ ሰጊሮም ርቡሕ ምህርቲ ከም ዝሓፍሱ ጽኑዕ እምነቶም ገሊፆም ኣብዚ እንተጣፂዒርካ ሙሉእ እቶት ክትረክብ ከም ትኽእል ከም ዝሪእዎ ዘለኹም እቲ ማይ ነናቱ ሰዓት ተሰሪዑ ነናቱ ሰዓት ከዓኒ ይወሃቦ ብኡ መሰረት ከዓኒ ለይትን መዓልትን ከይበለ እቲ ሰብ ታ ሰዓቱ ከይተሓልፎ ብኣ መሰረት ከዓኒ ተጠቃሚ ኮይኑ ኣብ ልምዓት የውዕሎ 40-30 ዝኸውን ኩንታል ክትረክብ ከለኻ ካብ ሓንቲ ሄክታር ኣዚኻ ህይወት ከፊልካ ንሕና ብመሰረት ሃማድአ ተጣየስቲ ተባሂሉ ንስተጋደልቲ ተባሂሉ ተዋሂብና ሕጂ ንስኹ ወሃበና ከሎ ከዓኒ ዓመት ከምዛ ትሪእዋ ዘለኹም ንዘርእ እቲ ዓቕምና ከዓኒ ንሓፍስ ማለት እዩ ካብ ሰብ ተጸባይነት የብልናኒ ናይ ብሓቂ በዚኣስ እግሪ ኣትኪለን ደቀን ንርእሰን እግሪ ተኺለን ንደቀን እግሪ ትኪለን ሳዋ ድብጽሕ ኣለዋ ኣካያዲ ስራሕ ሕርሻዊ ልምዓት ተሰነይ ዓሊግድር ኣቶ ዳዊት ኣብርሃ ኣብ መወዳእታ እቲ ፕሮጀክት እኹል ዝሕረስ ቦታ ስለ ዘለዎ ነበርቲ ናይቲ ከባቢ ነቲ ዕድላት ብግቡእ ክጥቀምሉ ሓቢሩ ኣብ ኑዞባ ደቀ መሓረ ኣብ ናይ ዝሓለፈ ዓመተ ትምህርቲ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ልዑል ነጥቢ ዘመዝገቡ ተምሃሮ ተሸሊሞም ኣብቲ ብ9 መስከረም ዝተኻየደ ስነ ስርዓት ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ዓመተ ትምህርቲ 2019-2020 ልዕሊ 85 ሚታዊት ነጥቢ ዘመዝገቡ 109 ብሉጻት ተምሃሮ ሽልማት ዒንዳማሶ ተዓዲሎም ሽልማት ዒንዳማሶ ኣብ ተምሃሮ ቅዱስ ቅኒ ብምሕዳር ተወዳዳርነቶም ኣብ ምሕያል ልዑል ግደ ከም ዘለዎ ሓላፊ ሃማመተ ኣብቲ ኑዞባ መንእሰይ ፊሊሞን መስፍን ገሊጹ እዚ ከምዚ ኢልን ከሎ ሃማመተ ምስ ናይ ስራሕ መሻርክቶ ተዋሂዱን 4 ኣዋርሕ ብኣሰራርሓ ምግብን ቴክኖሎጂ ኮምፒውተርን ዘሰልጠኖም 165 መንእሰያት ኣብቲ ኣጋጣሚ ተመሪቖም ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ መንእሰይ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዑ ቃል ዓቕምታት መንእሰያት ብትምህርትን ስልጠናን ምሕያል ካብ ዓበይቲ ዕማማት ማሕበር ምዃን ብምጥቃስ ኣብ መጻእ እውን ዝለዓለ ከም ዝደፍኣሉ ሓቢሩ ሓበሬታ ካብ ሚኒስትሪ ጥዕና ትማሊ ኣብ መወሸቢ ማእከላት ዞባ ማእከል ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት ሓደ ዜጋ ካብ ኣስመራ ብኮሮና ቫይረስ ምልካፉ ተረጋጊጹሎ እዚ ከምዚ ኢልን ከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታላት ዞባ ማእከል ተዓቂቦም ክንክን ክግበረሎም ዝጸንሑ 3 ዜጋታት ሓዊዮም ተፋኒዮም ኣለዉ በዚ መሰረት ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 6655 በፂሑ ኣሎ 6611 ካብዚኦም ሓዊዮም ዝተፋንዉ 40 ብሞት ዝተፈልዩ 4 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትሪ ጥዕና 10 መስከረም 2021 ኣብ ዞባ ማእከል ብሃማመተ ኣብ ዝተወደበን 9 ኣዋርሕ ዝቐጸለን ብግብርን ክልሲ ሓሳብን ዝተሰነየ ስልጠና መሳርሒታት ሙዚቃን ድምፅን ዝተሳተፉ 87 መንእሰያት ብ9 መስከረም ተመሪቖም እቲ ስልጠና መቐጸልታ ናይቲ በብግዚኡ ክካየድ ፀንሐ ሙያዊ ስልጠናታት ምዃኑ ኣብቲ ኣጋጣሚ ተገሊጹ ኣቦ መንበር ሃማመተ ኣቶ ሳልሕ ኣሕመድዲን ኣብ ዘስምዑ ቃል ኣሰልጠንቲ ስለቲ ፍልጠቶም ናብ መንእሰያት ንምስጋር ዘርኣይዎ ተገዳስነት ብምስጋን ሰልጠንቲ ቀሲሞም ንዘለዎ ፍልጠት ከም መሰጋገር ድልድል ተጠቂሞም ብስራሕ ከማዕብሎ ተላብዩ
ተመረቕቲ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ንዝረኸቦ ዕድል ተጠቒሞም ዝምባልኦም ብፍልጠት ንምድራዕ ከም ዝሰርሑ ሓቢሮም بشوعة مسكرم بساعة الدحر قطرية بجندع الزواقع هبوبلا استحوص الزناب بسبب نبرة قدات أوريدو بمسارة حبريتا وكيل إيرينا ببهرية وحرقة كابد شمانتك 7 تغلط عام الزعد ميام 3 أحوات كبيدن فوكي سنة كلا ومحسيت أوريدوهم عبد تكالات عنا دمات عقيمهم كنكني قبر الله مالو زي كمزيل نكولو زينغوتات ناي عسرا أبايتي كقنطات نكولو عنود مسمار إلكتريك كم زوادقة تحبريتا والسيخار الديون زي خبركم تخطاتلتي دحر زاحت صار مساقاقري تهقراو زيناتات بحموش مسكرم بجيني نستقبرا علوا منقستي زخوننا حبرة أفريقيا عبالنة جيني بمتسكال بريزيدنت ألفا كوندي بهوتوز الناس أكلك أتصويعون كفلي بوليتيكا وقدات سلامن تان حبرة أفريقيا تمالي 10 مسكرم أبناي تويتر قصاتو عب زلطفو مجلس إيو عبالنة معرب أفريقيا ويتهاجر كم زدس كلا أفليتون كتباو دب هاجرات معرب أفريقيا إيكواس بوغونو بتشعة مسكرم تمسسال سقمتي بموساد بريزيدنت ألفا كوندي الناس أكلك كم تصوعي ذكر فليلوخ إيكواس تمالي 10 مسكرم كتما كوناكري بمئتاو مس عززتي نايت علواز فتسمى قجلة سرايت كم تراخبي زقاو حزلون أتي فليلوخ عب تحتك أيد زركب ود 83 عامة بريزيدنت ألفا كوندا عب تصبغ عنا وقاومة كم زلو فليت الله علوا منقستي زكايدو عبارات سراويت مساقر منقستي كم زمزاز كوان تحبرو مع سجن هاي قلتون زلو مسرح هنسات نايتي بحرية وغاز كاب روسيا ناب جيرمن متحلاف كزرقاح زتصنحه بنورد ستريم 2 فلت مسمر كم تزازمه كوبانيا غاز روسيا مالت غاز بروم افليتو اتي بمريت يوكرين زسنطق 200 كيلومتر زنوحات مسمر نقرب بحرية وغاز جيرمن بعصفي كزايدو مخانه تغليصو مزيك ازيت مسمر نمتن سدد غاز روسيا ناب هاجرات اوروبا كبكبلو مخانه تحبيرو قدمي 10 عامات استزازمه بنورد ستريم 1 زفلت مسمر بحرية وغاز روسيا قرب غاز هاجرات اوروبا اب مملا وتاو تراك صات كم صنح يفلت زي كمزين كله مسرح هنصات مسمر نورد ستريم 2 روسيا اب اوروبا صلوا كتعبي كخلا مغانو تنتنتي يموتو امريكا تركبن هاجرات معرب نهنصات مسمر تقاومن كغلصا مصنحن يذكر مرحتا أمريكان تشاينا نمونغو هاجراتهم تفتيرون زلف الليات نمتباب بتشعة مسكرم ناي تليفون ركب كم زكايدو مع كنازينا قالحين أبتي ركب زتبصح سمع كوانت زي اللي نتوساخي دبلوماسيا وزته بايتا كتاتح كم زخل جناس سمزكلتين هاجرات يقلصون بريزيدنت جو بايدن شي جي بينغن دعرتي أب ورحلة كاتيت ناي زعمت الزكايدو تمسسالر زرب زي نايت مالين فلما جيزي مخانو تصبصباتي تقصون دبلوماسيون نقداون زي مكداو أمريكان تشاينان بفلاي كاب زحالف كلتا عامتات كم زبا سيوم اتم تصبصبات زحبرون كلتين هاجرات أب نحار حدن وصنو وسخ قرط نتي زي مكداو مليسو كم زخرو رويو زتكاس أبي كبابي هبوب مسحب بصحة زخانة وسناسن ماكلاي بحرنا إسبانيا تخصص زلو بارع مرور بدرق كنتات أيرن برتوع نفاس تدفيو ناب سفيح كبابيتات بملحامون زسعبو عنوات كم زايدة تقالحون نتي بشمونتا مسكرم استلع لبارع بمكوز صارو كاب استوافر أهورتات متفاتحوي حدا عبال بزور دو مقصلتي بتشعة مسكرم كم زموتا زي قلتو سمزي سيبلاو دحنة إسبانيا لعلي 3600 متر عمر جاكاتات كم تهم خفليتهم نتي بلوع النهري حزبي ببزحي نابزر كوكاويتات زلحم زلو بارع نمكوزار بسوسان 4 نفرتن هليكوبتراتن استدقفوا امايت عبالات هاودتات متفاتحوي توافيرهم كم زلو زحبرتهم سمزي نبرتي نابو وحس كبابي ناي مقعد سراح كم تخايد ارديوم عبد الزوا معكلاي بحري عبد وقت حاجاي بستغست اللعب مقت زعبل لكنتات اير سفيهن كبيدن تبايل استقلص سباوي
ነዋታውን አካባቢያውን ዕንወት ይወርድ ከም ዘሎ ንቱርኪ፣ ግሪክ፣ ቱኒዚያን፣ አልጄሪያን ብምጥቃስ ጸብጸባት አፍሊጦም እዚ ከምዚልን ከሎ ኣብ ጫካታት ደቡብ አሜሪካዊት ሃገር ቦሊቪያ ካብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ተኸሲቱ ዘሎ ባርዕ ሞሮር ዛጊት ኣብ ትሕቲ ቁፅፅር ክውዕል ብዘይምኻሉ መጠን ዘውርዶ ዕንወት ብተዓጻጻፊ ወሲኹ ከም ዘሎ ተገሊጹ በቲ ባርዕ ልዕሊ 1.2 ሚልዮን ሄክታር ከም ተሃሙኸን ሓደጋ ምጽናት አንጸላሊዎም ዝርከቡ እንስሳታት ዘገዳም ከም ዝሞቱን እዮም ጸብጸባት ዝሕብሩ መንግስቲ ቦሊቪያ በቲ ባርዕ ተኸርዲኖምን ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎምን ንዘለዉ ንምርዳእ መሰረታዊ ጠልባት ናብቲ ምስ ብራዚልን ፔሩን ዘዳው ከባቢታት ከም ተላእከ ኣፍሊጡ አካይቲ ትካል ተቆጣጣሪ ኒውክሌሳዊ ጸዓት ውድብ ሕብራት ሃገራት ብጉዳይ ኒውክሌሳዊ መደባት ኢራን ካብ 13 ክሳብ 17 መስከረም ኣብ ኦስትሪያዊት ከተማ ቪየና ክዝትዩ ምዃኖም ተገሊጹ እዚ ዝሕበር ዘሎ ፕሬዚደንት ኢራን ኢብራሂም ራኢሲ ሃገሩ ብጉዳይ ኒውክሌሳዊ መደባታ ክትዝቲ ቅርብቲ ምዃና ብዝሓለፈ ቀረባ መዓልታት ድሕሪ ምግላጹ እዩ ፕሬዚደንት ራኢሲ ሃገሩ ተካይዶ ዘተ ምስ ምልዓል ናይቲ በአሜሪካ ተነቢሩላ ዘሎ እገዳ ዝተተሓሓዘ ምዃኑ ኣፍሊጡ በዚ ድማ ትካል ተቆጣጣሪ ኒውክሌሳዊ ጸዓት ሕብራት ሃገራት ብዛዕባ ኒውክሌሳዊ መደባት ኢራን ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊያ ጸኒዑ ብዛዕባ ዘሎ እገዳ ኣብ ግምት ዘእተወ ኣኼባ ክካየድ ከም ዝግደድ ይእመት እቲ ትካል ኢራን ኒውክሌር ንምስራሕ ዘገልግል ዩራኒየም ብብዝሒ ተፍሪ ከም ዘላ ኣብ ዝሓለፈ ጊዜያት ከም መሓላልፎ ንጸንሐ ጸብጻብ ካብ ሰመዚ ኢራን ተቃውሞ ከም ዝገጠሞ ይፍለጥ ኢራን ኒውክሌሳዊ መደባታ ኣብ ሰላማዊ መዓላ ጥራይ ከም ዝውዕል ብምጥቃስ በቲ ጉዳይ ኣብ ልዕሊያ ዝግበር ጸቕጢ ክትነጽጎ ጸኒሓላ ንኒውክሌሳዊ መደባት ኢራን ብሰላም ንምዕራፍ ኣብ 2015 ኣብ መንጎ ኢራንን 6 ሓያላን ሃገራትን ዝተኸተመ ስምምዕ ዛጊት ኣብ ተግባር ከም ዘይወዓለ ይዝከር እቲ ስምምዕ ኢራን ኒውክሌሳዊ መደባታ ከተጉድል ኣምሳይኡ ድማ ኣብ ልዕሊያ ጸኒዑ ዘሎ እገዳ ክለዓል ዝብል ምንባሩ ይሕበር ይኹን እምበር ኣብ ነጥብታት ናይቲ ስምምዕ ዕቃበታት ከም ዘለዋ ትገልጽ ኣሜሪካ ኣብ መፋርቅ 2018 ከም ሰሓበትን ኣብ ልዕሊ ኢራን ተደጋጋሚ እገዳታት ከተጽድቕ ከም ጸንሐትን ጸብጸባት ይጠቕሱ በቲ ስጉምቲ ዝተቆጠዐት ኢራን ኒውክሌሳዊ መደባታ ንምድፋዕ ትሰርሕ ከም ዘላ ክትሕብር ጸኒሓላ ሓደ ቦሊቪያዊ ሰብኣይ ኣብ ከባቢ ዝነብረላ ዓዲ ኣብ ዝርከብ ቀላይ ምስ ዝዓበየ ሓርገጽ ፍሉይ ዝምድና ከጥሪ ብምኻሉ ኣቓልቦ ማዕከና ዜና ስሒቡ እቲ ኣብ ጫካታት ኣማዞን ከም መራሒ ዑደተኛታት ዝነጥፍ ሰብኣይ ነቲ ልዕሊ 4 ሜትሮ ዝንውሓት ሓርገጽ ኣብ ቀረባ ርሕቀት ኮይኑ እናመገቦ እናደረዞን ብጭርኡ ሒዝዎን ከሎን ዘርኢ ተንቀሳቓሲ ስእሊ ብመርበባት ሓበሬታ ድሕሪ ምዝርጉሕ እዩ ኣቓልቦን ኣድናቖትን ኣጥሪ ዘሎ እንተኾነ ግን እቲ ሰብኣይ ምስ ማዕከና ዜና ሃገሩ ኣብ ዝገበሮ ቃለ መጠይቕ ዋላ እኳ ቀሪቡ ምስቲ ሓርገጽ ክተናኸፍ ዝኽእል እንተኾነ ባህርያት ሓርገጽ ንኽትፈልጦ ኣሸጋሪ ብምዃኑ ገና ሙሉእ ምትእምማን ከም ዘይብሉ እዩ ኣረዲዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ቀንዲዳት ብታቱ ብፁዕ ቅዱስ ቀዳማዊ ቄርሎስ ብምኽንያት በዓል ቅዱስ ዮሐንስ ቃለ ቡራኬ ሂቦም ሕርሻዊ ልምዓት ተሰነይ ዓልግድር ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ተገሊጹ ኣብ ንዞባ ደቀ ምሓረ ኣብ ሃገራዊ ምርመራ ሻምናይ ክፍሊ ልዕልነት ብዘመዝገቡ ተምሃሮ ተሸሊሞም ሕብረት ኣፍሪካ ኣባልነት ጊኒ ናይ ምድስጋል ስጉምቲ ወሲዱ ህንጸት መስመር ባህርያዊ ጋዝ ኖርድ ስትሪም 2 ከም ተዛዘመ ሩስያ ኣፍሊጣ ኣብ እስፓኛ ወሰናስን ማእከላይ ባሕሪ ተኸሲቱ ዝርከብ ባርዕ ሞሮር ዘውርዶ ዕንወት ከም ዝወሰኸ ተኻሊሑ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ብሩህ መዓልቲ